کالج ءَ ایز اے اردو ءِ استاد وتی ذمہ واریاں پیلو کنگا انت۔ و کتابے اتکاں، لال آنکھیں سفید سائے، ڈھائی دن محبت کے میرے بعد، و سے چار کتابے نوک شنگ بوگیاں، دیما آہگیاں۔ و مروچی آئی ءِ شاعری بہ بی، ما آئی ءَ اشکنیں تو آئی ءِ افسانہ ءِ حوالہ، ناول ءِ حوالہ، آئی ءِ گیشیں سرپدی دیں۔ بندات ءَ ڈاکٹر، ما تئی نیمگ ءَ رویں کہ اے ادب ءِ شوق، ذوق، انسانی فطرت ءِ ہر شعبہ ءِ توکا یک شوق قدرتی۔ و تو وتی شوق ءِ بابت ءَ بگوش، کجام عمر ءَ یا کجام کلاس ءَ نبشتہ کنگ یا وانگ ءِ شوق بوتا؟ وتی ماشاءاللہ کالم نویسی ہم تو استے، تئی بازیں اخباراں، نوائے وقت بھی، انتخاب، جناح ویب سائٹ آئی توکا تو اردو کالم نبشتہ کتا۔ تو اے برے بگوش، اے ذوق ترا چون بوتا، اے بابت ءَ شرفدار ءَ سرپدی بدے۔ افسانہ نگاری ءَ یا ہٹکے ما بچاراں ادب ءِ ہرچی کہ صنف آں، آئی تہا خاص کر مضمون نویسی۔ جی۔ ما اسٹارٹ شہ مضمون نویسی ءَ کو۔ ہاں۔ تقریباً ما وقتا نوحہ وانگا اتوں۔ تو یک پروگرام بھی بو، ادارہ قومی تشخص ءِ نام ءَ شہ لاہور ءَ۔ ہاں۔ تو آیانی پروگرام ءِ تہا ہمیشہ کہ شما مقابلہ یا گونڈو زہگانی ہو، پدا یک کالج لیول ءَ ہو، یکی پدا عام مردمانی۔ تو آئی تہا اسکول ءِ مقابلہ ءَ ما حصہ زو، او فرسٹ ٹائم منی ٹائم ءَ من لکھتگا۔ او آئی تہا منی پوزیشن آت سیکنڈ۔ ہاں۔ تو ایشی بعد منا واپس شوق چڑھے۔ ہاں۔ او ایشی بعد ما مسلسل لکھگ شروع کو۔ بلے درمیان ءَ چو بو کہ پدا ڈاکٹری ءِ لینا کہ آت تو ایف ایس سی ءَ بعد۔ تو ای میں یک جاگہ اوشتات، یک سفر اوشتات۔ ہاں۔ بلے ہمیشہ کہ یک شوق ہی نا، ہاں۔ شوق پدا پیشہ ءِ سر حاوی یک وقتی ہاں، کہ لازم۔ تو 10، 15، 15 سال انچوشی منی گوست۔ ہاں۔ تو 10، 15 سال بعد پدا منا پلیٹ فارم رسے، فیس بک کے ذریعہ اور ٹویٹر کے ذریعہ۔ ہاں۔ تو من دوبارہ وتی ہمیں چنارا سفر آرا چٹ ختم نہ بوتگا، بزاں اوشتاتگا۔ ہاں۔ تو ای سفر آرا من دوبارہ شروع کو۔ جی۔ تو دوبارہ من تقریباً ای سفر تحت تو دوبارہ وہی ہما مضمون و کالم نویسی و ہمیں نیمگا شروع کو۔ جی۔ بلے پدا مقابلہ کہ شروع بو، افسانیانی ٹی وی ءِ تہا یا مچنانی تہا، پروگرامانی تہا مختلف، تو ما آیانی تہا حصہ زورگ شروع کو۔ شروع، جی۔ شروع ءَ افسانیانی تہا من چو خاص نہ اتوں۔ پدا نوں پوزیشن موزیشن آیگ شروع بو، ہاں۔ ہمیں سفر نوں جاری و ساری ہیں۔ ہاں۔ نوں انشاءاللہ منی کتاب تو کہ گو ہما دلاویز نامہ کیت انشاءاللہ دیمے ماہ۔ باز جوان۔ جی شرفدار، ڈاکٹر راحت جبین وتی ادب ءِ ذوق ءِ سفر ءِ بابت ءَ گپا۔ لازم ذوق اثر اندازی کجام وڑا بوت کن؟ پیش زمانگ ءَ اسکول ءِ توکا بزم ادب ءِ دروشم ءَ بوتگ کہ اودا یک ترا موقع رستا یا استاد ءِ نیمگا ترا شعرے، نظمے یا کسے ءَ گوشگی کپتا۔ و ہمے ذوق یک سلسلہ یے بوتا۔ و دگہ فلمانی حوالہ اگاں چارگ بی تو آہانی حوالہ یا کماشیں مردمانی کرا کوہنیں داستان و قصہ اشکتا، اودا ہم ترا ذوق بوتا، کلاسیکل شاعری بوتگا۔ بازیں اثر اندازی ہم کہ مختلف حوالہ باں، بلے یک شوقے حبے قدرتی ہستیں، آ پدا آ پالش بی، آ دیما کہ آئی موقع رسی، تو لازم آ قدرتی آ زور پیدا کن نہ بی۔ کسے افسانہ نگارے، کسے شاعرے، آ لازم آئی توکا فطری شوقے بوت کن، ہمے حوالہ دیما بردے۔ قیوم صاحب، تو چے سرپد بے کہ ادب وانگ یا ادب ارزشت چچو زیادہ ایں؟ مرچی پرچہ کہ یک قومے ادب اگاں دیما مرو، آ مادی طورا باز ترقی بکن، دیمروی بکن۔ لبزانک ءِ ارزشت چچو اثر دور داں آ قوم رے شعوری حوالہ، آئی ارتقائی حوالہ، تو اے بابت سرپدی بدے۔ منی خیال ءَ یک قومے ءِ، یک چاگردے ءِ کامیابی یا کہ آئی ءِ دیمرئی ءِ ہاترا دو مزنیں چیزاں۔ جی۔ یکے ایش کہ آ وتی رواج و رسم و کلچر ءَ وتی ءَ بے حال مکن۔ جی۔ وتی زبان ءَ بے حال مکن۔ ہاں۔ اور دومی ایش کہ آئی ءِ کہ لٹریچر ایں یا آئی ءِ ادب ایں یا لبزانک ایں، آئی ءَ گوں ہمگرنچ بہ بیت۔ ہاں۔ تو منی خیال ءَ آ قوم یا آ معاشرہ کدی بھی اصل ءَ گپ ءِ جند اش انت کہ ادب تئی عکاس انت، تئی معاشرہ ءِ، تئی لوگ ءِ، تئی قوم ءِ، تئی ملک ءِ درستانی عکاس انت۔ درائیں مسئلہ آں، تئی درائیں ہرچی کہ جیڑہ آں، درائیں چیزاں یک ادیبے یا ادب ءِ یا لبزانکارے آ کاریت ءُ تئی دیما پیش کنت، عوام ءِ دیما پیش کنت۔ یک مطلب لوگے ءِ مردم یارا چار مردماں اور پنچمی مردم مسئلہ ہاں معلوم ہے اور چارمی مردم آرا معلوم نہ ہے۔ چار مردم آرا معلوم ہے اور یک را معلوم ہے، فرد یا کہ مردم پنچ ہیں۔ جی۔ تو پنچمی مردم تاکہ ادب، لوگ مسئلہ ہاں چاریں مردماں بیان کت مکن، تو آ سرپد نہ با، اگہ سرپد نہ با، مسئلہ حل نہ بی۔ جی۔ تو آئی اہمیت یا ارزشت، کہ تو گوشے، منی خیالا سک باز زیادہ انت۔ یک قومے، یک ملکے یا یک معاشرہ ء تاکہ وتی لبزانک ء وتی چاگرد ء ہرچی کہ جیڑہاں، او جیڑہاں یک لبزانکارے بیان کت کنت۔ ہاں۔ تو تاکہ لبزانک ء دامن ء نہ گرے۔ منی ہیال ء بطور یک لیکچرارے یا بطور یک لبزانکارے، ہاں۔ منی ہیال ء آ معاشرہ و آ قوم و آ فرد کدی بھی وتی مسئلہاں نہ دیما آرت کرت کن، نہ کہ آ مسئلہ گیش و گیوار بوت کت کنت یا مسئلہانی حل ممکن بوت کت کنت، تانکہ لبزانک ء تو وتی دستا مگرے و مروئے۔ جی۔ مزنیں کردے لبزانک ء۔ و یک سک مرچی اگاں یک مزنیں کوٹیشنے من یات نہ بی کہ کئی انت کہ آ گوشیت کہ آ مردم زندگ نہ انت کہ آ کتابانی توکا زندگ نہ انت۔ جی۔ تو ایشی ء مطلب اش انت کہ مردم چہ لبزانک ء دور انت۔ ہاں۔ ہما مردم کہ چہ لبزانک ء دور انت، آ چہ زند ء دور انت۔ واہ، باز زبردست۔ ما گیشیں شمارا جست پرس کنیں۔ بیا کہ استالاں جتگ پل ماں شپ ء گیوارا، ماہکان ء اے وتی آب ء رواں شنگیتا۔ گل خان ء شاعری بہ بی یا عطا شاد ء یا سید ظہور شاہ ہاشمی ء یا مبارک قاضی ء، اگاں بلوچی میں شاعری گپ جنیں بے مثال انت۔ تو لبزانک لازم درانگازی یک چاگرد ء مختلفیں جاورانی، حالتانی، آ درانگازی مختلفیں خوبصورتیں لبزانی بوت کن۔ آ بیانیہ بوت کن، تاریخی حوالہ بوت کن، بلے آ ادب ء حصہ نہ انت۔ بلے آ افسانہ دروشم بی کہ آئی ء اظہار، آئی ء درشان داب باز زیبا انت کہ آئی ء وانوک آئی ء چہ اثرمند بی، آئی ء وانگ ء چہ آئی ء ہدوناکی بی، تانکہ آئی ء آسرا آئی ء ٹیسٹ بی۔ و ہمے وڑا شاعری بہ بی، شاعری ء لبزانی کارمرزی بی، استعارہ بہ باں یا تشبیہ بہ باں یا خیال بہ بی یا اے دگہ معاملات بہ باں، آ باز زیبا و خوبصورت آں۔ تو مطلب اش انت کہ بیانیہ تو است انت، سرگوست انت، بلے آ سرگوست خوبصورت رنگا انت کہ آئی توکا فن است انت، اسلوب است انت، آ باز زیبا انت۔ و چاگرد عکاسی ء کنت۔ لازم کجام بھی لبزانکی بہ بی، کجام بھی قوم بہ بی، وتی قوم ء چاگرد ء پیش داریت۔ و ہمے واسطہ گوشنت کہ لبزانک زند ء آدینک انت۔ زند ء مکمل سرجم ء پیش داری، آئی ء ردیاں، آئی ء شریاں و بدیاں درستاں پدر کنت و ظاہر کنت۔ تو لازم اے حوالہ ء ما گیشیں جست وتی مہمان ء کنیں۔ ڈاکٹر، انچو کہ تو افسانہ گیشتر افسانچہاں کسانیں آزمانکک گوشنت ماں بلوچی ء۔ جی۔ تو ایشانی گچین کنگ یا ایشانی تخلیق کنگ ء کتارسس، ترا ذوق اے حوالہ چون بوت؟ مطلب، ادا وتی چو سرپد بوتے کہ ادا تو وتی کتارسس شتر کت کنے یا اے افسانہ نیمگا تو اگاں شاعری ہم کنگا ہے، بلے جی۔ افسانہ زیادہ، اے بابت چیزے گوش۔ اچھا، شروع، من ہنچو کہ ساری حال کو کہ ما مضمون نگاری و کالم نگاری بندہ منی زورا۔ تو 2018 ء گپیا کہ یک فیس بک ء تہ یک مقابلہ یا، تو ما مقابلہ ء تہ سر۔ آئینی مقابلہ ء تہ مائیکرو فکشن ء داتگا۔ تو مائیکرو فکشن ء تہ من لکھے کہ بنت ہوا پھر لٹ گئی۔ تو آ کامیاب نہ بو۔ جی۔ پمیشکہ کامیاب نہ بو کہ ما آئی الف بیاں سمجھگ نہ ات۔ جی۔ ہنچو بس ما بزاں دور کو۔ ہاں۔ تو بلے ایشی تہا ما بازیں چیزے پدا سکے۔ تجزیہ بو، درستیں تبصرہ کو۔ تبصرہ بعد ما بازیں چیزے سکے۔ ما شیشانی تبصرہانی تہا منفی تبصرہ بو۔ تو ما شاید مطلب ہاں۔ چہ نہ بوتوں، مایوس نہ بوتوں۔ جی۔ اے چیز منی واسطہ ایک سیڑھی جوڑ بوتاں۔ ما پدا ہمیں چیزانا زوران کو آہستہ آہستہ لکھان کو۔ تو منا درمیان درمیان ایشانی سرا جنبو اور یک تنقید بو۔ ہاں۔ تو تنکہ بوت، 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 نو ہمیں دا آخر نو دے تو یک نامارگے محبس کا سفر۔ ہاں، محبس کا سفر۔ تو محبس کا سفر آر کہ من لکھے ایشی تہا تقریباً ہنچیں ہنچیں مردماں تعریف رکھو کہ من مطلب چارے کہ واقعی منی مچے لکھا گتا باز فرق آتا۔ ہاں۔ مچے نہ بزورے چے گوشنتے انو کہ بنت ہوا پھر لٹ گئی، ہاں۔ او تک تانے دا۔ ہاں۔ تو ای چیزا من ہمیں سکارینت کہ افسانہ جند آ چون ہے کہ تو بس شروع کن یک کہانی ہے تو جانے بس ختم بو۔ ہاں۔ اور ایشی تا ایشی کہ یک شروع کہ تو کنے، جی۔ نہ ایشی عنوان ترا، عنوان وانے ترا سمجھا مائے کہ تہا چی ہے۔ ہاں۔ بس یک مطلب تی واسطہ یک مچنے بی بی معمائی۔ ہاں۔ تو آخر تو بس ترا معلوم بی بی کہ ہاں۔ چی اینڈ آتا۔ ہاں، تو ہما چیز زیادہ اثر کما، ای چیز را پتہ بزن باز سکے۔ ہاں۔ اور الحمدللہ نوں پدا پرندے یک، میں یک مچنے لکھے مائیکرو فکشن آ۔ تو آرا تقریباً the micro fiction of the month award رسیگو۔ جی، تو مبارک۔ ایشی علاوہ محبس کا سفر آر باز عالمی ہمیں ادارہ فورمی ہستے، ہاں۔ مچنے افسانہ نگاری ہے۔ تو باز ایشی را سراہت۔ ہاں، بس۔ تو ایشی بعد ہمیشی کہ مائیکرو فکشن، مائیکرو فکشن چونے کہ اوشاں افسانچہ، افسانہ اور مائیکرو فکشن۔ ہاں۔ تو مائیکرو فکشن چو منی حسابا چو باز ما ہمیں افسانہ نگارانی کہ ہشکینگا ہوں، آ باز مائیکرو فکشن را ہچ نہ منی۔ بلے منی حسابا مائیکرو فکشن یا افسانچہ، افسانہ پدا مختصر فارم ہے۔ ہاں، ہاں۔ آئی تب سے یک کسانی واقعہ بوت کرت کن یا کسانی یک، چی گوشاں، پلاٹے بوت کرت کن تو اے بیتے۔ افسانہ کمیں انچکا مستر بوت کرت کن، 2000 اشا مستر بوت کرت کن۔ ہاں۔ تو ایشی۔ تو ماشاءاللہ شاعری ہم کتا، ما لوٹیں کہ یک شعرے تئی نظمے استیں، شنگ بیت، صنف درو ببا، ہر صنف وتی خوبصورتی ہے، ترے افسانچہ بی یا شاعری مختلف صنف ببا، آ ہم چارگ با۔ نو مارا نظمے اشکنائیں چے؟ اے منی کتابیں، چاند لمحے، چاند لمحے، محمد وسیم سہیلی مؤلف کردہ ہے۔ اچھا، ایشی تہا مختلف شاعرانی شعر ہوارا۔ مختلف شاعرانی شاعری ایشی تہا ہستاں۔ جی۔ ایشی تہا منی لہتیں ہستاں تو نظم، آزاد شاعری، من آزاد شاعری زیادہ پسند ہے نا۔ جی، جی۔ تو من زانی ما چو شر شاعر نہ، لازم بلے کتاب سے تو تئی اظہار ہے۔ ایشی تہا ما یک لکھتا محبتوں کے پنچھی۔ جی۔ محبتوں کے مسافروں، جب محبتوں کے سفر پہ نکلو تو جان لو یہ محبتوں میں سوال بھی ہیں۔ اندھیری راہیں ہیں چاروں جانب، کہیں کہیں پہ سراب بھی ہیں۔ واہ، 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 اچھا ہے۔ محبتوں کی جو راہ پہ نکلو تو یاد رکھنا کہ راستے میں بہت سارے حساب بھی ہیں۔ واہ۔ واہ۔ بہت سارے کتاب بھی ہیں۔ حساب دینے جو تم لگو گے تو جان لو گے۔ واہ۔ نہیں تھا جو بھی تمہارے ذمے محبتوں میں، سوال سارے تمہارے ہوں گے، جواب سارے تمہارے ہوں گے، حساب سارے تمہارے ہوں گے، کتاب سارے تمہارے ہوں گے۔ ہے میں نے مانا کہ اس سفر میں بہت ہی خوشنما خواب بھی ہیں، کہیں کہیں پہ ہیں خواہشیں اور کہیں کہیں پہ خیال بھی ہیں۔ انہی خوابوں کی آرزو میں بہت سے پنچھی اجڑ چکے ہیں، بہت سے پنچھی بچھڑ چکے ہیں۔ باز، باز زیبا۔ شاید ڈاکٹر راحت جبین کہ وتی آزاد لچہ پیش کنگا ات تو شرپداراں، اے ادبی لبزانکی مجلس دیما روان انت۔ تو نثر حوالہ چارگ بے، مئے اگاں کوہنیں داستان بباں، قصہ بباں، یا بنیادی قصہ گوئی روایت سک کوہنیں، الف لیلہ بہ بی داستان بباں، تو بازیں دگہ کوہنیں داستان بباں، گڑا بلوچی بہ بی، اے دگہ زبان و لٹریچر ہم داستان روایت بوتا۔ بلے نوکتریں داستانانی قصہ گوئی صنف بدل بوتگاں، آزمانکوک، شارٹ اسٹوری چو گپ و ناول کہ آ ہم پیش کنگ بی، ریزمانک کہ بی، آہاں بی پدا ڈرامہ دروشم بچارے، وتی جاگہ، اے درستانی پشتا قصہ ہستیں، بلے مختلفیں ایشانی درشان داب و اسلوب جدا انت۔ و ہمے وڑا خیام ثنا ہم یک کوششے کنگا کہ آ ناول نوشتہ کنگا۔ مطلب یک فون ہے کہ ہمارا فون ہے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، وش اتکے واجہ، تئی نام کئے، کجا اندگا پائے؟ واجہ، منی نام محمد ابراہیم شمالانی کلات ءَ چہ۔ جی، محمد ابراہیم، تو چے گوشے مروچی دیوانا؟ من کلا چہ پیش بولان ٹی وی اوتاکا وتی گوارا اور وتی براسا وشات گوشی۔ السلام بات۔ اور دومی ہبر ایش انت کہ ماشاءاللہ باز وشیں ٹاپک کی، جی، شما ایر کرتگ ہیں۔ کالم نگاری یا افسانہ نگاری، جی، اے یک شریں چیزے۔